دروت درہبات شرپ دچار و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتہ وش و دراہ سلامت باتت، امروز بہار باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمنداں، شما یک بتلے اشکتگ کہ واہ وطن ہشکیں دار۔ اے بتلے بوت کنت کہ دگہ دگہ پژدر بہ باں، بلے کسانیں پژدرے کہ یک رندے یک مردے ءَ یک کپوتے داشتگ ات۔ آ شہری مردے ات۔ آئی ءَ مرگ ءِ دارگ ءِ شوق ات۔ آئی ءِ لوگ ءِ دپ ءَ وڑ وڑیں چرند و پرند کہ استیں ہست ات، آئی ءَ داشتگ ات۔ بلے کپوتے کہ آ سک شوق و ڈولدار ات، آئی ءَ وش وش ءَ کوکو کت، آئی ءَ وتی لوگ ءَ داشت و یک کپسے ءِ تہا بند کت۔ و اے کپوت ءِ چارگزار ءَ آئی ءَ وتی یک ہزمتکارے باقاعدہ آئی ءِ سر ءَ داتگ ات کہ تو ایشی ءَ کہ استیں آپ و دان بکن۔ آئی ءَ ہمے کپوت کہ استیں سہب ءَ کہ استیں آپ و دان کت، بیگاہ ءَ آپ و دان کت، آئی ءِ چارگزار کت۔ یک سہبے ہمے مرد پاد ات، چارتی کہ کپوت سک کوکو کنگا ایں، باز کہ استیں نالگا ایں۔ آئی کاردار ہم اتک اوشتات، گوشت کہ واجہ مرچی کپوت سک نالگا ایں، کوکو کنگا ایں، ایشی سوب چی بوت کنت؟ مردا گوشت، منی ہیالا من و ایشی ءَ کہ استیں ہچ وڑیں ایشی واسطہ کمی نیاورتگ۔ من کہ استیں ایشی واسطہ دان شریں شریں دگہ دگہ جاگہ چہ لوٹائینتا و ایشی چارگزارا من ترا باقاعدہ ایشی سرا نادیتا۔ ایشی جاگہ ہم وش انت۔ مرد شت کپوت ءِ کرا، وش وش ءَ گوشتی کہ کپوت ترا چون انت کہ تو انچو نالگا ئے؟ جاگہ تئی وش انت، ترا ہچ وڑیں مشکل و پریشانی یے نیست۔ کپوت ءَ گوشت کہ منا زہیر کنت پہ وتی ہما بنڈیں کہیر ءَ کہ من آئی ءِ سرا سہباں بیگاہاں نشتگ و نالتا، کوکو کتا۔ من آزات و آجو بوتگاں۔ برے اے درچک ءِ سرا، برے آ درچک ءِ سرا، برے اے بنڈ ءِ سرا۔ من اگاں تو ماڑی ءِ سرا بنادینے، ماڑی ءِ تہا بنادینے، منی تہا وشی نہ ایت تاکہ من آجو مباں۔ منا وتی پدا ہما کہیر ءِ سرا منی دل گوشی کہ بروان و بنالاں، دل ءِ سیرا کوکو بکناں۔ مرد ءِ دل زہیپ بوت۔ آئی ءَ کپوت یلہ دات و کپوت بال جناں تچک ءَ پدا وتی ہما بنڈیں کہیر ءِ سرا نشت و کوکو کنگا لگت و گوشنت، واہ وطن ہشکیں دار۔ History maker Balochi.